مئے کہ نو اے کہ مئے علی 14 اگست ءَ چہ بعد نو نوجوان مئے چست کتے۔ اے نو ءِ توکا سئے مئے لوگا سر بیتا، سئے نو ءِ توکا۔ و باقی سجیں پولیس ءِ حوالہ بیتگاں انی تک۔ سجیں پولیس ءِ حوالہ۔ تو سوب ءَ مئے حق دو تحریک ءَ ما، چارا ما ہمدا ما وت، ورنا عبدالحفیظ، طارق مستوئی صاحب ءِ کمٹمنٹ ہے کہ شے مرید صاحب، اے سجینانی فیملی گوما شما رابطہ بکنے، شانی کماش برات رواں ملاقات کنائیننت۔ سوب ءَ اے شے مرید ہے، عبدالحفیظ، نا، اے دو سنگت مئے باں، اوشانی سجینانی گوما رابطہ بکنے برے، چکاں گوں ملاقات سوب ءَ اشیا بکنائینے۔ سیمی ہستے مانی شہر ہو کہ آئی کہ کاروائی شما کنے، مئے گوما بنندے، ما اے کہ معاشرہ، سوسائٹی، مئے را بغیر شما لوگا پترے، اے کنے، آ کنے، مئے گوما مشورہ کنے، مئے رہنمائی بزیرے، مئے اعتمادا گوں بکنے، دہشت گردی خلاف ہے ما۔ ما اے دہشت گردی واقعاتانی حمایت نہ کنیں۔ مئے تجویز، منی بھی ذاتی رائے ہمیشہ، شما بھی رائے بدے۔ ما اے دھرنا چٹ چو نہ کنیں کہ مکمل ختم ہے۔ 24 گھنٹہ، 24 گھنٹہ واسطہ دھرنا مؤخر کنیں۔ 24 گھنٹہ واسطہ دھرنا مؤخر کنیں۔ چاریں وتی کمٹمنٹ ءُ وعدہ پورا کناں یا باندا پوشی نہ کناں۔ اگاں نہ کتنت ئے، کل شریف ءَ گا، اے روڈ بھی مئیگیں، اے سڑک بھی مئیگیں، اے ہائی وے بھی مئیگیں، مردم بھی مئیگاں، پدا دھرنا دیں۔ ما تیار ایں، ہچ صورت ءَ دم نہ بریں، وتی جدوجہد ءَ دیما بریں۔ ما قوم ءِ گوما ایں، کئے مئے گوما وش بی، کئے ناراض بی، کئے افسر وش بی، کئے وش نہ بی۔ تو سوبین شما سرپد بئے چکا من موبائل توکا چوشے نہ، ما کسی نمبر نہ گتا کہ بھی من دھرنا دیں، ما شما ہفتگی بھی سمجھائے نگا، ہفتگی بھی شما را گوشگا، ملاقات شما گپا دیرگا نہ، ما وا یکے وا برز والا ناراض مبی، باقی دنیا ہر یکے ناراض بی، دیکھا جائے گا، آئی ناراضگی برداشت نہیں۔ دومی مہلوک ءِ ہمراہ بے، قوم ءِ وتی ہمراہ بے، وتی برات ءِ ہمراہ بے، باقی بیوروکریسی افسر ہے۔ منی ذاتی رائے ہمیشہ، شما سنگتی رائے دے کہ مئے سئے نوجوان اتکا لوگا، اللہ پاک کا خوش بکا ماتا، باقی انشاءاللہ پولیس ءِ حوالہ بیتگا، باندا پتا انشاءاللہ ما حق دو تحریک ذمہ داران آیانی پت، برات، کسا گوں ماتاں بزی شت کرے، مات تسلی بی، گونڈوانی مات بلی، کومباں گوں شت کرے، آیاں گوں بلے چکاں گوں ملاقات کناں۔ باقی کیس بھی انشاءاللہ ما وکیل وغیرہ چاریں، مشورہ کنیں۔ ما حق دو تحریک قانونی مدد بھی کنیں۔ مردماں فرمائیں، وتی سنگتاں قانونی مدد بھی کنیں انشاءاللہ۔ اور 24 گھنٹہ واسطہ وتی احتجاج مؤخر کنیں، چاریں عملی چیز بیتا و صحیح نہ بیتا، پدا مشورہ کنیں۔ شمارا اے قبول ہے؟ دوئیں دست چست کرے، من سنگ مطمئن من نہ باں، والا شپا واب نہ مارا۔ 24 گھنٹہ مولانا صاحب، انیگا چہ شروع ہے نا؟ ہاں، انیگا چہ شروع ہے۔ 24 گھنٹہ انیگا چہ شروع، تو برو حساب کتاب۔ انیگا چہ شروع ہے، 24 گھنٹہ انیگا چہ گڑا شروع با۔ شما ہر سنگتے مئے فیصلہ قبول ہیں، دست چست کرے۔ شاباش، اطمینان بے تو مطمئن بے۔ باقی علی تو دست چست کرے۔ انشاءاللہ ہمیں شریف تو۔ اچھا، اے جدوجہد، اے محنت، اے کوشش، دم مبرے۔ دم برگ نے، انشاءاللہ اللہ تعالی مارا شمارا کامیاب کا، مئے جہد انشاءاللہ کامیاب بی۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ دھرنا ہوگا، دھرنا ہوگا۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ دھرنا ہوگا۔ مئے احتجاج ادا مؤخر ہے 24 گھنٹے کے لیے۔ جزاک اللہ۔ گوادر عوام۔ زندہ باد۔ گوادر عوام۔ زندہ باد۔ گوادر نوجوان۔ ما دشت سنگتاں شاہنواز بھائی قیادتا دشت نوجواناں بھی وش اتک، مرچی اتکاں، ہمراہداری کتے، یکجہتی کتے۔ انشاءاللہ ما پدا دشت دورے بھی رہیں انشاءاللہ۔